اور دبی ویلی دا چھ ذکر بیداری دا زرنا دا پار دا مذکور پا جیو بانے گا یاد دول و پزلکیم یاد دول و بارزو دا قرآن کی فذکرون نے مراد صرف دا جب ذکر نہیں بلکہ ذکر قلبی و سرا مراد دے صرف بجب وانے ذکر کی اور زڑی غافل یا ذکر ذکر نہیں سعید ابن جبیر ہوئی اگوی مراد ذکر ناشون کی ذکر نعمت تے اور ذکر نعمت ویلے کی طاعت تا نسوک چی دا اللہ تعالیٰ طاعت نہ کہیں اگر چی تسبیحات اگدو گد زر زر تسبیحات تیشولی لستل دا قرآن نہ کہیں آسی ذکر نہ کہیں نا ذکر ذکر نہ رہے فذکرونی معنی مایات کے پتوعات سرا زمان خبری معنی اللہ ای زبتاسو یادوں معنی دا ای جزا بدر کو اصیر مفسرین نا دے مقام کی یولس تعبیرات دا ذکر دی یولس جامعی دیا گا اول دار یا دوائی ما پتوعات سران زب یادوں تاسو پر رحمت سران دویم دادے مایا دوائے پا مجاہدہ کولوں زبا تاسو یادوں پا مشاہدہ مشاہدہ معنی دیدار بدر کم درم دادے مایا دوائے پا دعا سرا زبا تاسو یادوں پا قبولیت دا دعا سلورم دادے مایا دوائے پا دیر تزلل آئے جزے نزب یادوں تاسو پا تفضل و پا احسان پنزم دادے دوائے ما پا جماعت دخل کو کے پا درس و تدریس کے اغا ذکر مراد دے نزب تاسو یادوں پا جماعت دا ملائکو کیم ندارن یادو ایما پا حال دا فراخے کی زب یادوں تاسو پا حال دا مصیبتونو کیم دارن یادو ایما پا سانتیا کی زب یادوں تاسو پا تنگسیا کیم یادو ایما پا دنیا کی نزب یادوں تاسو پا سمرکسا سنا دارن یادو ایما پا دنیا کی زب تاسو آخرت کی یادوں یادوائے ماں پا صفت دا عبودیت زب تاسو یادوں پا صفت دا الوحیت جزما شان سرسنگ خائے ناخری دا یادوائے ماں پا صدق و پا اخلاص زب یادوں تاسو پا زیاد خصوصیت و فضائل سرا مقصد دا ادارے دا ذکر دا پارا دا یول صفات پکار دی کم نیمانی کس دیر شوئے لوی ذکر ویاسر مان توحید من اللہ دائے بیان دا لوی ذکر دے وشکرو لی دا شکر مخی تفسیر بیان شو نگو را ذکر کی شکرم پاسل کی داخل ہو گا داسل کی یا بل تعبیر دے دا پار دا ذکر ذکر شکرم شامل دے تا پزلبان شکر کوئے اگر تو ایمینہ محبت پاندامون شکر کوئے من اطاعت کوئے پا جب ہم شکر کوئے من یاداشی کوئے دا نعمتونو لیکن دا ذکر سرے بیا جدا والی دارا اوڑا شکر کے مقی مویلو ظاہر والد مانا دی ظاہر والد نعمتونو ذکر خو پٹ پٹ امکے دا لوش کرو کی دا مانا دی کارکے تا سوزا اللہ نعمتونو پا زان باندے شکر اصل دا مانا پا طریقہ دا توحید و دعوت آئے پا جوام دارنگ باندامون و عمال پا دی طریقہ بانے زمان متونخ کارک ہے دیت شکر ہوئی تاکید پاروئی ولا تکفرونی دیت ولی روڑو دا سکون ہوئی چی دا وشکر لیا عمر دے دا عمر بدل لکسات دا پاری نو یوزل شکر کا پورا دا نردامہ نردان شرب زمانہ شکری نکوئے کفر کفران نعمت عدم شکر اشارت دوام تا اشارت کل دی مخ کی سرے متعلق ہوا چکل خلق مخالفتو نے کہیم اعتراضو نے پتا سوانی کہیم دیر شور شغب خلق جو کڑی چکو را قبلہ بدل اکڑا قبلہ بدل اکڑا اور مذہب بدل کر پدا سی شور شغب کی اوخو ذکر کوئے بل شکر کوئے اللہ بے دربان احسانی بلدار خاص کرے آئے لذین آمن استعینو بالصبر والصلاة ان اللہ مع صابرین آیت کی دو امور داری در ادوار دیر خصوصیت دے دا پار دا دفیر مزرات دو دا پار دا دفیر شور شغب اسے کہتے ہیں سر خطاب روڑ دا مومنان
مقیم دا تیر شو واستعینو بصبر وسلام واخو خطاب و آل کتاب و بنی اسرائیل ہوتا ادا خطاب دے مومنان ہوتا دادی صورت کے دا مومنان دویم خطاب ہے مقی ویرا عینام ہوا ہے وہ سوئی شور شغب جوڑی تکالیف دروان راجی خلق و مخالفتوں نے کہیں نہیں ایمان والوں مدد حاصل کے معنی خلق والے حاصل کے پس صبر کولو پمانز کولو دا دعا مال کوئے دغ مصیبتوں نے دیو خلق اعتراضوں نے کہیں صبر پکوئے زان با پا دین وانے ٹنگ ساتھ ہے امونز بکوئے اللہ تعالیٰ تو بکھٹی رائے چیزہ ہی کوئے ان اللہ مع صابرین پتہ ولی استعانت دے استعانت عون ویلی کی امداد تا چیداد وسیجو نہ ہو کہ نو اللہ بس رمدد کئی کرن استجابت رائے دے استعین یقیناً اللہ تعالیٰ خاص مرگرتیا کو ان کے صبرنا کو مع مقیم ویلو مع کی دی تم معیت وی معیت خاصا اللہ پر صفت کے دا اللہ صفت کے معیت یا عامہ دے یا خاصہ دے معیت عامہ رسو سورہ حدید و نوم مجادلہ کی راضی اللہ تعالیٰ سرہ دے کمزے چیئے سمنا بلعلم والقدرت دارنگی اللہ تعالیٰ تعالیٰ سرہ دے صبرناکو مانسو بن نصر والمعونت دا تم مخیم ویلو معا دا متشابہات نہ دے معا دا مشترکات نہ دے نو ہر زی دائم مانا دائم مناسب مرادی معیت راجی پہ علم معیت راجی پہ قدرت معیت راجی پہ امداد پہ نصرت خاص مرادی نو عام مرادی ورمک کی مویلو التا یہودیان سر چی خطاب کو دائیو تنویلی چین اللہ ما صابرین صرف دائیو چین اللہ کبیرتن ہم مومنان خدا اللہ خاص بندگان دی دا امت والا دیتوی زب مرگ تیاکو ان اللہ ما صابری پین زمان خبر دارا ولا تقولو لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاؤں ولیکن لا تشعرون اور قریب قریب مضامین داری دا تحویل قبل زمانہ موے دا ہجرت نا شپارس واللس میشت تیرے شوی بل رجب راغے نائے کہ خدا مسئلہ زور شور تیرہ شوہا رجب پسی شابان لڑون شابان پسی رمضان نو رمضان چرا گئے نو بیا واقعہ دا بدر جوڑا شوہا پائی گڑیر شہیدان شوال سوال اس کا سائے شہیدان نو دائی خبر التزک یوزے کرولا تقولو دیتا ہوئی اتحاد دا واقعات وہ مقصود پر یہ کہ مقی سر ربط دا پنزم ادب ذکر کی مومنان تا پوار دا عظمت تو شہداء کی چی پہاق لار کسو کی سپکی کی خبری مکوئے سپک کلام دائی پبارکی نکوئے اور سپک بائی دن نگو رہے پدی کی شاہد تشجید تا چی شور شغب پیدا شی پہاق مسئلہ کی نسوی ہو جنگ با پیدا شی کنا پہ جنگ کی با مرگری شہیدان شی نو شہیدانو کا سپک تاسو ہے نو سواب سوک شادر بیا جنگ لنزی کا نادری توہین مکہ ہے خازنم دلتری کلی غزوہ بدر کے سوال صحابہ کرام شہیدان شل دہی نمون ایلتا ہے پہ تختب آنے لکلی نو خلقو بیاو ایل دکلا مسئلے نو پتا مومنان تا مسئلے نو معلوم او منافقانو پہ پکے لگ لگوے چو گورا دا لار مرشو دا دنیا دا مزونا محروم شول مومنانم دا مسئلی دا شادت ننو خبر نایزا کدا خبر کولا چی زان مرک نو دا دنیا دا مزونا محروم شول نا اللہ مومنان تا دب خینا ندا سموائے ای ایمان والو لا تقولو زکا مخبانی تفقی ولا تقولو وخپلم صبرناک شے کلک شے جات تمزان تیار کے سوک چی شہید شوال نائی تسپک مگو رہے ہیں لام تلا میں شانیہ ہوئی مو ہے تاسو پبار رائے شاکے چی شہیدان شی فی سبیل اللہ و جلی شید اللہ لدن نو چتوائلی دا پارا
یقتلو فی سبیل اللہ قتل دے مانا حقیقی مڑ کول قتل کے دل قتل وی مقتل وی دیتا چھ مڑشی ساتھ اوزی صد پارا داغن سائست لکڑ شویرین پا قتل سرا فی سبیل اللہ حدیث کے مانا راضی تپوس کو صحابہ کرام یا رسول اللہ بائے سڑے دا غنیمت دا بارزان وجنی جیاد دزی اور بازی دا نوم دا پارا چھ ما دا خلق شہید ہوئی ما دا خلق بہادر ہوئی سوک دا مال دا پارا غنیمتون دا پارا فمن فی سبیل اللہ ہے دیکھے قتیل فی سبیل اللہ پا کی کمی آو دے دا خود نتون سر تعلق لری کا نو رسول اللہ فرمائل من قاتل لتکون کلمت اللہ ہی العلیا فو فی سبیل اللہ دیو جنا مفسرین مانا فی سبیل اللہ سکی فی لعلاء کلمت اللہ فی بمان لام سبیل نمراد دا کلمہ اور مضاف حضب دے مان اعلاء اعلاوی غلبیتا قتل کرے شو شہید شو والے پنیت دا اوچتوالی دا کلمت اللہ دا لفظ بھی عام دے پا مارکہ کی شہید شو میدان جہاد کی یا پا کلی کی او سڑی پا خپل علاقہ کی دا دین کار کا دا سبیل اللہ کار کا آئے کے سوک ظالمانو دے قتل کا دا ایتم شامل دے دا دی پا بارکی دامو ہے شو مماتن دا دا عام امرو پشان دیم ورقال اقولو مقولہ چرے جملہ پکار رہا ناماتن خو مقولہ دا خو جملہ خو ندہ کن اوہ لیشو نا دیکھے مبتدہ حضب دا مو اے تاسو ہو مماتن چدا مڑا دیم ورے کے ظاہر بانی اور ضرور جو سوال لے اب عام خلق بانی واردی یا سوال دی آیت کے اللہ تعالیٰ منع اکڑا چھ مڑے بور تنوائے شہید تب مڑ نہ آئے اور حال دارے چھ قتل کرے شو روح تے نبار شو دے تو ہی مڑ دانگے قرآن کریم کے لیے تمیت ویلی انکا میتون و انہو میتون نبی صلی اللہ علیہ وسلم دا شہداؤں نے اچھتے پابا نے گوہ دا مڑی اطلاق شہر چکل وفات شکا سورہ نحل کی مرادی سوک دا شہداؤں سوک دا اولیاء بارتو نہ کہیں امواتون غیر احیاء خو مڑ دی قرآن تا مڑ ویلی احادیثو کے مندیرو کسان تے مڑوے لی دعا چی منکو جنازہ کی اللہ مغفر لحینا و میتنا اگر کہ شہیدی اور دعا جنازہ کی میت و تولی کی کن پا فقہ کے مندیر عبارات دی چاہی اولیاء تا شہداء تا مڑی ویلی لیکن در نظر مسئلہ کی مویلو المنظور لہو میتن مڑ دے اگر کہ شہید دے بدائے سنائے فقہ حنفی کے مشہور کتاب دیں دادی آیت پبارک ہے دائی لکلی آیت ہی لکل ہے وہ مسئلہ دی جنازہ کی لکل ہے نوے لی دی آغا و سیدا خو مڑ خودی کا نمڑ مڑ دی پیت بار دا احکام دا دنیا میراث تقسیمی خضر تنمی آج جدائشی بار سو دا ٹول کہ فقہ دی ہو کہ حدیث کی دی کہ قرآن کی دی شہداء ہوتا نیکان بزرگان تے خمڑی ویلی دی سنگ منگتا اللہ ہوئی چھ مڑو تا موائے نا موائے شرا مڑ دے ددی جواب بالاتفاق مفسرین نو کرے موئی چنا دی دے کی نفی دا دیو قسم موت مطلق موت نا لکہ رسو بل احیاؤں سرا یو قسم حیات والا ثابت ہے یو قسم مطلق حیات والا نہ ثابت ہے ندیل یو قسم موت داغی منع کئی دائیں منع دائیں پبارک دمو فسرین بیا تعبیرات کی عالم التنزیل کے فرائے بغوی وی اموات انمانی کسائر الاموات تفسیر خازن ہوئی بمنزلت غیرہم من الاموات
د نور مړو په شان ته مړیو ته موایا کنه دې مړ دي د عام مړو په شان داسې موایا د عام مړو سره تشبیه مور کوي نور ګمړ یو ته وایا کنه زاد المسیر کے ابن جوزی دلتا دا سوال جواب ذکر کرے یا جواب کرے چی دا سمڑی چی ارواح جنت سیدری دا سیورتمو آئے شوال اجمانا جنت تن دی رسیدری دا سیمو آئے شاب در عزیز ہم ڈیلوے فتح العزیز کے تشریح کئی کئی آخر دا مراد کئی چمات تمرار غری چرواح مڑی موئے تازری ببارک اماتن جدی ارواح مڑ شیرین بدن خو مڑ دے خدا موئے چی روح مڑ شے خدا یو قسم موت شا اگر بیا لکھی دا روح دا بدن مر خو دیتا ہوئی چی ساتھ نلر شی دا سی مر خوشتا دین خو انکار نکی وہ دا روح مرگ دارے چی روح چرے مزے کولے پا دنیا درے بدن پواستا آیا گا مزون محروم شو کنا مزے باقی دی جواب دار نا مزے باقی دی ندامو اے چرواہ مڑ دی اس قسم مزے نہ لی بار صورت درے سوال دپارا دف دپارا دیدے کدا تخصیصات دی بل اتفاق ورے اس غمڑی اور تنام بیزتان ہو تم مڑے ہوئی کنا تا تو یہ مڑو پسی لگ گیا ہے وہ تو خواہ تو جوندی ہوئے گا تا تو بولے مڑو ہے اور جنازہ رہے والا اکڑا نمو ہے دا شاہ پا بارکے چھ قتل کریشی دا اللہ رتی نو چتوائی لے دا پارا چھ دا دا عام مڑو پشان دیم اور واہم دا مزون محروم دی دا سی مو ہے موت مانی مخیم قرآن کریم کے دا حیاتم ذکر کرے دلیل دے پرے بانے چھے دا موت دا حیات خود دیر قسمو نہیں یو قسم نفی شی او بل قسم والا ثابت شی دیکھ تعرض نرازی بل احیان دا دلیل اصل کی درے چھے تاسو اموات دیتا والے موائے دا ذکر چھے بل احیان بل کی دیل رہے او قسم جون دے احیان انہ کھیر دا ادی کے مبتدا بل ہم احیان دیو جندائے پر نسب سرن نے بل احیا آنے کے ویلے ہوئے کنا بیا فرض دا ہوا چی جوندی باور توائے قرآن کی دانی دی ویلی چیتا سو تا جوندی وائے نا جون والا ثابت دے دسی وائے دیکھیں فرق دے با الفاظ ہوگی کدائے ویلے چیتا سو تا جوندی وائے نو بل احیا ان بے ویلو بل قول احیان نہ نہ بلکہ ددید پر ہے او قسم جون ثابت تھے نہ کرم پہ او قسم آنے دلالت گئی اگر داس جون نے چھ موت حقیقی سرا منافات نہ لری داس جون والا ثابت تھے اگر جون تسوی حیات اخروی اگر نہ دے حیات اخروی خوار چھ اللہ ثابت تھے ددی بیس فضیلت تھے لگا دا مانا معتزلہ کئی چھ بل احیان دی با جوندی کی جوندگے با خطا ہر سڑے با جوندے کی نگو ردے کہ حیات دنیاوی خو نشتا ولی موت دنیاوی پراغ لدے دروغو یا خلق چھ حیات دنیاوی لدے ازان تا دیو بندیان ہوئی ایچا نہیں لکلی حیات دنیاوی ما سوار سیوتی اور سبکی نا ارگلے چھ حیات دنیاوی نشتا حیات اخروی ہم نشتا نو سشے دے بل حیات دے دا یو قسم دے دا حیات چاہے تا حیات برزخ یا وئیم دا پیغام پشتو ٹی وی زانگڑی او مستند معلوماتو باندی مبنی بے شمیرا تعلیمی او دینی ویڈیوز لپارا زمونگا پانا سبسکرائب کرائی او زمونگ دا نوی ویڈیوز نا دا اپ ڈیٹ لپارا پا بیل آئیکن کلک کرائی.